مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. آيو هو. مڇون پاڻيء مان نڪري آيون احتجاج ڪنديون سين صبح جو اهڙا جي ڳائڻا پيدا ٿيا ته اسان درياهه ڇڏي وينديون سين. ڀلي ڪو به احتجاج ڪري پر اسان جي راڳ کي روڪي نٿو سگهي منهنجو راڳ ناهي بولان ميلا آ ري ابا ري ڏون ڏون اڇل يڪتارو جيان وڃي ٿيا ست کير. پر في الحال اڄ مشڪري ٿي آ ته اهڙي ڪني عادت آ ڪو ماڻهو ڳائي به نه پنهنجي منهن سان. ڪهڙو آ؟ جي منجهند ٽاڪ جو جنات آ ڇا؟ مري وياسين ته الائي ڇا چڪر آ. هيتري ڏنڊو تيار نه منهنجي خبردار. مان آهيان. اري پاولي اهو ڏيڍ لک جو سينو خراب ڪري وڌو هي. اهو لڪي لڪي نه ايندي ڪري منهنجون دشمنيون به ٿيون هلن. ڪلهه ڪتي کي چونپل هنيم اهو به ٻه ٽن ڪتن کي وٺي آيو ويهڻ جي لاء پر ڀڄي ويو ڇا. پاڏي کي ٺونشو هنيم ان سان منهنجي پشري هلي به ٿي. ۽ پاڙي ۾ آهي نه جوسي وارن جو ٻڪر ان کي ڦيرائي جو ٽڪر هنيم ته وڃي کڏ ۾ ڪريو. هلي به ٿي نه انسان خطا جو گهر آ ائين نه ايندي ڪر. خوش آهين طاق آهين؟ مان به تقريبن خوش آهيان ٻه ڪلوميٽر خوش آهيان پوء اڳتي خبر ناهي. منهنجي مٺڙي پاولي تون اسان موالين سان اها شيطانگيري نه ڪندي ڪر. ڀل ۾ اولو سولو هيدري ڏنڊو لڳي وڃئي ۽ مٿو ڀڄي پوئي ٻه اڌ ٿي پوئي ته وري به اسپتال جو خرچ ته منهنجو ٿيندو نه سمجهين ڇو نٿي ڳالهه کي. ۽ موالي مڙس جي ڏنڊي سان جي ائين اڏري وڃي ڪنهن وڻ ۾ ڪنهن پکيء جي آکيري ۾ ڦاسين ۽ پکي ڪندي فرمائش ٿورو اڏ اڏندينء ڪنهن وڻ جي ڏار ۾ ڦاٿي پئي هوندينء. مڙئي چرچو ڪيو مين دل ۾ نه ڪجانء. ٺهيو ٺهيو ڏند نه ڪڍ گپ مان نه لپو ڀري نه هڻئي منهن ۾ ته ڏينڀو اچي وات ۾ مانارو ٺاهينئي. خير ته آهي نه اڄ پنهنجي مٺڙي مواليء تي ڏمرجي آئي هئين، ولو وياجي ته منهن ڪونه پيئي. ان نڀاڳي جو نالو ڇو ٿو وٺين؟ ڪلهه لالي ۽ لالو ماني کائڻ آيا ها گهر. ها پوء ڇا آهي، ان ۾ ڪهڙي وڏي ڳالهه آ. هوء تنهنجي ڀيڻ آ، هو تنهنجو ڀيڻيو آ، ڀلا آيا گهر ۾ ٻه گرهه کاڌئون، ڀلا گهڻي ماني کائي آ ڇا؟ مان چان اٽو، تون سمجهي گهوٻاٽو. بابي گهوٻاٽي جو نالو ڇا لايو اٿئي؟ ان تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آ؟ بابو گهوٻاٽو وچ ۾ هوندو ته ڪم خراب ٿيندو نه، ڇڏيس انهي کي. ان ڪجهه ڪونه ڪيو، موالي ماني جي ڳالهه ناهي. اصل ۾ لالي ۽ لالو پاڻ ۾ نٿا ڳالهائين. چري کوٻلي، مانيء کائڻ وقت ناهي ڳالهائبو. چوندا آهن ته شيطان وچون ماني کائي ويندو آ. تون اوڏي مهل ڪٿي هئين جو ماني کائي وڃين ها؟ مواليء کي شيطان ٿي چئين، چري! شيطان منهنجي پاڇي کان به ڀڄندو آ. ها خبر اٿس موالي مڙس آ، اوچتو ڪاوڙجي پيو ته دون به ڏنڊو هڻندو. ته ڳالهه سمجهڻ کان پهرين تون ڳالهائين ڇو ٿو؟ اڇا اڇا، سڌي سئين ڳالهه ڪر ته وچ ۾ ناهي ڳالهائڻو. ها ناهي ڳالهائڻو. ها پوء ڳالهه شروع ڪر. اصل ۾ ڳالهه اها آهي ته هو ٻئي جڏهن اسان جي گهر آيا. معنيٰ لالو ۽ لالي. وري وچ ۾ ڳالهائي. پر پوء تون نالا ته وٺ نه ته مون کي خبر ته پئي ڪير آهن. ها چل هل ٺيڪ آ ڀلا. مطلب ٻئي توهان جي گهر ۾ آيا. هينئر ڳالهه ڪنهن جي ٿي هلي؟ ڳالهه ته انهن جي ٿي هلي جيڪي ڪرسيء تي ويٺا آهن. باقي اسان جهڙا جيڪي هيٺ ويٺا آهن اسان کي ته ڪير کنگهي به ڪونه. مان پوري ملڪ جو نٿي پڇان. اڇا ملڪ جي نٿي پڇين؟ مان پنهنجي گهر جي ڳالهه ٿي ڪيان بي بي سي جا پٽ. وري روئين ڇا جي لاء ٿو؟ اڄ تائين مون کي بابي گهوٻاٽي به نه ٻڌايو آهي ته امان جو نالو بي بي سي آهي. مان بي بي سي جو پٽ آهيان. توکي خبر پئجي وئي؟ مون پٽ کي خبر ئي ناهي. امان بي بي سي. بي بي سي تان خبرون اينديون آهن. تنهنجي ماء مرحوم جو نالو ناهي. هاڻي ماٺ ڪر. ها چپ ڪرڻو آ. ادي لالي ۽ ادا لالو اسان جي گهر ستاوڙي تي آيا هئا. ها اها ته مون کي خبر آ. اهي هڪ ٻئي سان نه پيا ڳالهائين. ماني به پٺ ڏيئي پيا کائن. اسان کي ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته مسئلو ڇا آهي؟ توهان جي گهر ڀلا وڙهيا ته ڪونهن؟ نه وڙهيا ڪونه. پوء توکي اها خبر به ناهي سيٺ ڌنو ڌوٻيء جي گهر ۾ ڄونٽن مان ڇڪ ڇڪان، ٺوشا، مڪون، لتون، چونپل، سيٺ ويچاري جا ٿانون جا پنج ڇهه سيٽ ئي ڀڃي وڌا اٿن. پر هڪڙي ڳالهه مون کي پاولي سمجهه ۾ نٿي اچي ته وڙهن ڇا چان ٿا؟ ها مطلب ايتري ڳالهه آ؟ ايتري ڇا، اڃا اڳتي آ، گهڻي اڳتي آ. پر منهنجي اک نه ٿي پڄي، ڪوشش ۾ لڳو پيو هان. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.